شانداریں پہ وتی من آیاں یک جاہے بستہ، گوں ہمے چار بلاک ءِ در کنگ ءَ یک بنڈمے، یک کلنگے ءَ تبدیل۔ اللہ، ولا تکن فی ضیق مما یمکرون۔ او پیغمبر، اے چون نہ انت؟ یقولون متی ھذا الوعد ان کنتم صادقین۔ انوں کاینت تنگ کنان، چو کہ آدگہ امتاں وتی پیغمبران گوشت، تو بیم و بیہار دیئے مارا کہ قیامت بی، فلان بی، فلان بی، چو بی، آ بی، گڑا کنے، کدین بی؟ مئے ہوش ات برتا۔ یقولون متی ھذا الوعد، کدین اے وعد، قیامت آئیگے وعدہ، و اے کہ ما کہ اللہ نہ منے، ای عذاب مئے سر بی۔ انسان عبرت نگی، بلاہ بلاہیں زلزلہ کایاں، بلاہ بلاہیں طوفان کایاں، بلاہ بلاہیں آس کپنت و کیلیفورنیا ءِ ہم انونی حادثہ سائنسی گپاں۔ گڑا سائنس کئی دست ءَ؟ اے درا شمئے کرتگینانی نتیجہ ایں کہ یک یک جھٹکا اللہ شمارا دنیا ءِ تہا پیش داری۔ اے کہ ترا جست کناں کہ اگہ شمئے راست ایں، گڑا کدین اللہ ءِ عذاب کیت و کدین قیامت بی؟ قل عسی ان یکون ردف لکم۔ تو بگو کہ نوں نزیک ایں کہ اے آفت و بلا شمئے چکا کپتا۔ شمئے چکا کپتا، یعنی سک نزیک ایں چہ شما۔ انچو کہ ردیف گوشاں ہما کسے کہ دومی پشتا یک سواری ءِ سرا سوار ایں، آئی پشتا کسے کہ نشتہ۔ اے عذابے کہ شما وداری ات و اے قیامت وقت و مدت آئیگے کہ شمارا سہی و سرپد کنگ بوتہ، اے ہفت شمئے بڈا سوار ایں، شمئے پشتا نشتہ۔ چون خیال مکنے کہ بارے کدین بی، دیر بی یا زود۔ ردف لکم بعض الذی تستعجلون۔ شمئے بڈا کپتا، شمئے نزیکا آہتا، بالکل سریں، لہتے چہ ہما چیزانی کہ شمارا اشتاپیں۔ ہرچ قومے ءَ کہ گوں پیغمبر ءَ جنگ ءِ راہ زرت، اللہ رب العزت ءَ دیر یا زوت آ قوم ءَ را پروشت۔ اللہ اکبر۔ اے قوم گوشن کہ ما و نہ پروشتگیں، اے دور قوم صلیبی طاقت قابض انت دنیا ءِ سر۔ بلے اگر حقیقت ءَ بچارے، ہمے مئے ہوشی ءَ اللہ رب العزت ءَ چونیں بلاہ سرا دات۔ چہ آ بلاہاں عبرتی گپاں یکے افغانستان ءَ۔ 20، 21 سال صلیبی طاقتاں جنگ کو گوں لہتے ہنچیں مردماں کہ زانگ نہ بوتاں کجا آیاں۔ کجا آیاں؟ آیانی دریائی لشکر کجا ایں؟ آیانی فضائی لشکر کجا ایں؟ آیانی پیادگ و زمینی لشکر کجا ایں؟ 21 سال جنگ اش دا، آخر شپ وہد ات جست شتا۔ بگرام ایئرپورٹ ءَ صحبا کہ آیانی کاردار آہتن پہ وتی معمول ءَ، وتی ہما کار و نوکری و روزگار ءَ کہتے کوبلی جتا و ہچی نے۔ حالانکہ گوں قول و معاہدہ آیانا وقت و فرصت دیگ بوتت کہ شما در آیت و بروے، تیاری سرا، تسلی سرا۔ نوں کہ قول و قرار بوتہ شمارا در آیگ کلیں بروے۔ آ منظر چے بوتہ، ہر کس گندی۔ بلے باور کنو کم ہے۔ وہد شپی چراگان انچو وت گوشنت ہم کہ ہمے جہاز بے لیٹ ءَ بال دات۔ اے شکستے نہیں۔ امریکہ ءَ شما، عراق ءَ شما شکست نہ وا؟ فلسطین ءَ شما نوں شکست نہ وارتا؟ اگہ بچارے شما چہ بنیادی ءِ سرا جنگ ءِ کٹگ ءِ دعوی ءَ کنے؟ آ مردم کہ جنگ ءِ مردم آئین و ہمشی کہ دار شمے پہلو ءَ سک دات۔ شمے تمام گوات و غرور آئین در کرتگ۔ وہدی شما حیوانیت ءِ سرا اتگے، و ایش کنے تا وقتی کہ مسلمانانی سیاسی قیادت چی بگوشیں؟ لا حول ولا قوة۔ عسى أن يكون ردف لكم بعض الذي تستعجلون۔ شریں گڑا انکہ دیر پرچا؟ دیری ءَ را ہم یک وجہ ہے، وإن ربك لذو فضل على الناس۔ تئی رب وتی بندیانی سرا مہربان ہے۔ جہنمے جوڑ کرتا تا آ وقتی کہ بیت یلہ ایت، بکنیت ہرچی کہ کنیت، جنیت، کشیت، ایش کنیت، منیت، نہ منیت، جائز، ناجائز، حلال، حرام، حق، باطل، ہرچی لس لوڈ کنیت برویت۔ ادا چو اشتاپ نبی پمشکہ إن ربك لذو فضل على الناس۔ بلے بدبختیں انسانانی کار اش انت کہ ولكن أكثر الناس، ولكن أكثرهم لا يشكرون، ولكن أكثرهم لا يشكرون۔ گیشتری مردم پدا ہم آیاں کہ شکر نہ گراں، وتی کمال و کرامات زاناں۔ بلے وإن ربك ليعلم ما تكن صدورهم وما يعلنون۔